مستونگ ءِ دمگ کنڈ عمرانی ءَ صوبائی وزیر بلوچستان میر ضیاء اللہ لانگو ءِ قافلہ ءِ سرا ارش کنگ بوتگ، بلے پولیس ءِ ورناہاں ارش ءِ جواب داتگ ءُ ارش بے سوب کتگ۔ معاون برائے صوبائی وزیر بابر یوسفزئی ءِ ردا ارش کنوکاں 20 منٹ ءَ داں تیرگواری کتگ، آئی ءَ پد ارش کنوک تچگ ءَ سوبمند بوتگ انت۔ گوادر ءَ جشن آزادی پاکستان ءِ موہ ءَ ماہیگیرانی نیمگ ءَ چہ فش ہاربر کمپنی پورٹ گوادر ءَ چہ شاندار بوٹ روانکے برجم کنگ بوتگ۔ آئی ءِ تہا ماہیگیرانی مزنیں کچ ءَ وتی لانچاں گوں ہوار بوتگ انت۔ ماہیگیرانی لانچ ءُ تیاب ءِ تہا گشت کتگ ءُ نعرہ جتگ۔ ملک ءِ اے دگہ شہرانی وڑا خضدار ءَ ہم پاکستان ءِ 79 یوم آزادی قومی جوش ءُ جذبگ ءُ عقیدت احترام ءِ گوما برجم دارگ بوتگ۔ ڈپٹی کمشنر خضدار ءِ دفتر ءِ دیما پرچم کشائی ءِ بنجاہی مراگش ایر کنگ بوتگ۔ آئی ءِ تہا ایم پی اے میر یونس عزیز زہری، کمشنر خضدار، ڈی I G, deputy commissioner, S S P, commander Kalat اسکاؤٹس ءُ ضلعی افسراں ہوار شہریاں بہر زرتگ۔ تقریب ءَ سبز ہلالی پرچم سلامی دیگ بوتگ۔ جشن آزادی ءِ کیک برگ ءَ پد روانک کشگ بوتگ۔ پسنی، 14 اگست 2026، یوم آزادی ءِ موہ ءَ پسنی ہائر سیکنڈری اسکول ءَ چہ یک روانکے کشگ بوتگ۔ آئی ءِ تہا شہر ءِ جتائیں اسکولانی نودربر، اساتذہ ءُ سول سوسائٹی ءَ چہ ہمگرنچیں مردماں بہر زرتگ۔ روانک ءَ ہواریں مردماں قومی بیرک زرتگ ءُ پاکستان زندہ باد ءِ نعرہ ءُ اوگام جتگ ءُ شہر ءِ ہاسیں مزن دگ ءَ روان پاکستان کوسٹ گارڈ ءِ دیما ہلاس بوتگ۔ اے موہ ءَ ہوار بوتگیں مردماں تران کنان ءَ قیام پاکستان ءِ جہد ءَ خراج تحسین پیش کتگ۔ نصیر آباد ءَ جشن آزادی ءِ موہ ءَ ڈپٹی کمشنر نصیر آباد وریندر لال ءِ چیر دستی ءَ شاندار روانکے کشگ بوتگ۔ ایشی ءِ تہا ضلعی انتظامیہ، سرکاری محکمہ، سیاسی ءُ سماجی شخصیات ءُ نودربرانی مزنیں کچے ساڑی بوتگ۔ روانک ءِ نیام ءَ پاکستان زندہ باد ءُ پاک فوج زندہ باد ءِ نعرہ ءُ اوگام جنگ بوتگ۔ ملی نغمہ ءُ تقاریر پیش کتگ، جبکہ مقررین ءَ آزادی ءِ اہمیت، قومی اتحاد ءُ ملکی دیمروئی ءِ ہاترا کرد ادا کنگ ءِ سرا زور داتگ۔ جشن آزادی پاکستان ءِ موہ ءَ ڈیرہ مراد جمالی ءَ مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءِ سرپرستی کمشنر نصیر آباد ڈویژن ءَ کتگ، جبکہ وزیر آبپاشی میر محمد صادق عمرانی ءُ پارلیمانی سیکرٹری حاجی محمد خان لہڑی ءَ مہمان خصوصی بیتگ۔ تقریب ءِ بندات قومی پرچم کشائی ءَ چہ بیتگ۔ ایشی ءَ پد پولیس ءِ چاق ءُ چوبندی دستے ءَ قومی بیرک ءَ سلامی پیش کتگ۔ کراچی ءِ کورنگی ٹاؤن ءَ جشن آزادی ءِ درگت ءَ مراگش برجم دارگ بوتگ۔ آئی ءِ تہا نودربراں، اساتذہ، پروگرام ءِ منتظمین ءُ ٹاؤن میونسپل کارپوریشن کورنگی ءِ افسراں ءُ ملازم ساڑی بوتگ انت۔ مراگش چیئرمین کورنگی ٹاؤن محمد نعیم شیخ ءِ سرپرستی، پیپلز یوتھ اسکلز ڈیولپمنٹ پروگرام ءِ دفتر برجم دارگ بوتگ۔ اوستہ محمد ءَ سرجمیں ملک ءِ وڑا پاکستان ءِ 79 یوم آزادی قومی جوش ءُ جذبہ ءَ برجم دارگ بوتگ۔ ڈپٹی کمشنر محمد رمضان پلال ءِ نیمگ ءَ چہ برجمیں مراگش ءِ مہمان خصوصی صوبائی وزیر لائیو سٹاک سردار زادہ فیصل خان جمالی بوتگ۔ مراگش ءَ سرکاری افسر، اے دگہ نمائندہ ءُ شہریاں ءُ تاجراں، استاد ءُ نودربرانی مزنیں کچے ساڑی بوتگ۔ قصور ءَ 79می یوم آزادی مراگش جوش ءُ جذبہ ءَ برجاہیں۔ ضلعی انتظامیہ ءِ زیر اہتمام مزنیں روانک ءُ مراگش برجم دارگ بوتگ۔ وہدے کہ 1947 ءَ ہندوستان ءَ چہ پاکستان ءَ ہجرت زوروکیں ہاندان ہم کیک کپ کنان ءَ وطن ءَ گوں مہر ءُ آزادی ءِ قدر پیش کتگ۔ اوباڑو ءَ جشن آزادی ءِ موہ ءِ سرا ڈی سی کمپلیکس میر پور ماتھیلو ءَ پروگرام مراگش ءِ برجم دارگ بوتگ۔ ایشی ءَ چیئرمین ضلع کونسل گھوٹکی بنگل خان مہر، ڈپٹی کمشنر منظور احمد، ایس ایس پی محمد انور کھیتران قومی بیرک چست کتگ ءُ سلامی پیش کتگ۔ مراگش ءَ گوں خطاب کنان ءَ مقررین ءَ گوشتگ کہ آزادی یک عظیم نعمتے ملک ءِ دیمروئی ءِ واستہ اتحاد، نظم و ضبط، وانگ و ایمانداری دیمرو دیگ لوٹیت۔ مستونگ ءَ وزیر داخلہ بلوچستان میر ضیاء لانگو ءِ قافلہ ءِ سرا ناشناسیں سلاہ بندیں مردماں ارش کتگ۔ اے ردا وزیر داخلہ ءَ ارش ءَ چہ رکتگ، چوشکہ پولیس بنشون ءِ گوشگ انت کہ مستونگ ءِ دمگ کھڈ کوچ ءِ جاہ ءَ اے ویل پیش اتکگ۔ تیرگواری ءِ آسر ءَ چار اے ٹی ایف اہلکار ٹپی ہم بیتگ۔ تربت بازار ءِ مرکزی چوک ءِ نزیک بمب تراک ءِ سبب ءَ سے راہگیر ٹپی بیتگ۔ پولیس بنشون ءِ گوشگ انت کہ دکان ءِ دیم ءَ موٹر سائیکل ءَ ریموٹ کنٹرول بمب نصب بیتگ۔ 79می یوم آزادی موہ ءَ ضلع انتظامیہ آفس ءِ احاطہ ءَ بیرک کشائی بیتگ۔ ایم پی اے گوادر مولانا ہدایت الرحمان 79می یوم آزادی ءِ کیک کاٹتگ۔ اے موہ ءَ ڈی سی گوادر، ڈی I G police Gwadar, ایس ایس پی گوادر، اے ڈی سی، اے سی گوادر، جیونی، پسنی، اورماڑہ و اے دگہ افسران ہوار بیتگاں۔ پنجگور ءَ 79می یوم آزادی ءِ درگت ءَ جتائیں جاہ ءَ پروقار مراگش برجم دارگ بیتگ۔ یونیورسٹی آف مکران ءَ کمانڈنٹ ایف سی ءِ سروکی ءَ بیرک کشائی ءِ مراگش بیتگ۔ آئی ءِ تہا ڈپٹی کمشنر، ڈی پی او، وائس چانسلر، سیاسی راہشون، افسران، نودربراں بہر زرتگ۔ یونیورسٹی آف مکران ءَ چہ جشن آزادی ءِ روانک ہم کشگ بیتگ۔ بسیمہ جوڈیشل کمپلیکس ءَ پاکستان ءِ 79می یوم آزادی مراگش اڈ دیگ بیتگ۔ سول عسکری سروک و شہریانی مزنیں کچے ساڑی بیتگ۔ مراگش ءَ پرچم کشائی، قومی ترانہ و کیک ہم کاٹگ بیتگ۔ جعفر آباد ءَ جشن آزادی کپ کرکٹ ٹورنامنٹ ءِ فائنل گورنمنٹ ہائی اسکول گراؤنڈ ءَ لیب کنگ بوتگ۔ مقابلہ ایڈمنسٹریشن لائن ڈیپارٹمنٹ ٹیم ءِ نیام بوتگ۔ دلچسپ مقابلہ ءَ پد لائن ڈیپارٹمنٹ ٹیم ءَ ونر ٹرافی وتی نام ءَ کتگ۔ نیو کراچی ناظم آباد پاکستان جشن آزادی درگت ءَ شاندار مراگش برجم دارگ بوتگ۔ آئی ءِ تہا معززیں مہمان، شہریانی مزنیں کچے ساڑی بیتگ۔ 14 اگست ءِ یوم آزادی موہ ءَ تیوگیں ملک ءِ وڑ ءَ ملیر ءَ ہم جشن آزادی مراگشانی رد برجاہ ایں۔ اے درگت ءَ عبداللہ کوٹ ءَ سندھ ایجوکیشن فاؤنڈیشن چیر دستی ءَ شائننگ اسٹار اسکول ءَ یک مراگشے ہم برجم دارگ بیتگ۔ قصور ءَ گنڈا سنگھ روڈ ءَ تیز رفتار موٹر سائیکل ڈیک ورگ ءِ آسر ءَ سترا پنجاب ءِ صفائی ورکر بیران بوتگ۔ ریسکیو بنشون ءِ ردا نیو بستی بھڈیاں ءِ نزیک ءَ صفائی ءِ کار ءَ مصروف 30 سالیں بابر مسیح موٹر سائیکل سوار مردماں ٹکر جتگ۔ ویل ءَ بابر مسیح باز ٹپی بوتگ۔ بلوچستان اسمبلی ءِ سبزہ زار ءَ 79می جشن آزادی مناسبت چہ پرچم کشائی مراگش برجم دارگ بیتگ۔ آئی ءِ تہا جتائیں صوبہ ءِ معزز مہماناں شرکت کتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ پرچم کشائی ءَ پد گپ کنان ءَ گوشتگ، تیوگیں راج ءَ آزادی ءِ مراد بات دئیں۔ آئی ءَ گوشتگ، بلوچستان ءَ جشن آزادی ءِ مراگش عوام پاکستان چہ یکجہتی وابستگی ءِ ثبوتے۔ جشن آزادی ءِ درگت ءَ کوئٹہ ءِ پولو گراؤنڈ ءَ پروقار مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءَ سروزیر بلوچستان سرفراز بگٹی، صوبائی وزراء، سول عسکری قیادت، بازیں شہریاں بہر زرتگ۔ مراگش ءَ بازیں دمگی مہلوک ءَ ابید اسکول ءُ کالج ءِ نودربر ساڑی بیتگاں۔ پولو گراؤنڈ ہمک نیمگ ءَ سبز بیرک گوں سمبھائینگ بیتگ۔ تربت ءَ تیوگیں ملک ءِ وڑا 79می یوم آزادی قومی جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بیگ ءَ انت۔ مرکزی پرچم کشائی مراگش ڈپٹی کمشنر آفس ءَ برجم دارگ بوتگ۔ آئی ءَ پہ جشن آزادی مارچ کنگ بیتگ۔ اے موہ ءَ کیک ہم برگ بوتگ۔ کیک ہم کاٹگ بیتگ۔ ملکی سلامتی، دیمروی، وشحالی ءِ واستہ دعا کنگ بیتگ۔ تیوگیں ملک ءِ وڑا خضدار ءَ ہم 79می یوم آزادی قومی جوش ءُ جذبگ ءَ گوں برجمیں۔ ڈپٹی کمشنر آفس ءِ سبزہ زار پرچم کشائی مراگش برجم دارگ بوتگ۔ آئی ءِ تہا ایم پی اے میر یونس عزیز زہری، کمشنر قلات ڈویژن، ڈی I جی قلات رینج ءِ نمائندہ ساڑی بیتگ انت۔ مراگش ءَ قومی پرچم ءَ سلامی دیگ بوتگ۔ جشن آزادی ءِ کیک ہم کاٹگ بیتگ۔ تیوگیں ملک ءِ وڑا مستونگ ءَ ہم 79می یوم آزادی قومی جوش ءُ جذبگ ءَ گوں برجم انت۔ مرکزی مراگش ڈسٹرکٹ کمپلیکس شاہی باغ ءَ ڈپٹی کمشنر بہرام سلیم ءِ چیر دستی ءَ برجم دارگ بوتگ۔ مراگش ءِ بندات پرچم کشائی ءَ چہ بیتگ۔ ڈپٹی کمشنر، ضلعی افسران، ایدگہ شرکا یادگار شہدا، لیویز ءُ پولیس ءِ سرا پل چاڑینتگ ءُ شہدا ءَ خراج عقیدت پیش کتگ۔ جعفر آباد ءَ یوم آزادی موہ ءَ ڈپٹی کمشنر آفس ءَ پرچم کشائی ءِ پروقار مراگش برجم دارگ بوتگ۔ ڈپٹی کمشنر خالد خان ءَ افسران ہمراہ قومی پرچم چنڈینتگ، جبکہ پولیس ءِ چاک ءُ چوبندست ءَ سلامی پیش کتگ۔ مقررین ءَ گوشتگ، آزادی عظیم نعمتے، آئی ءِ قدر کنگ مئے ذمہ داری۔ جیکب آباد ءَ ہم 79می یوم آزادی قومی جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوتگ۔ مرکزی مراگش ڈپٹی کمشنر آفس ءِ احاطہ ءَ برجم دارگ بیتگ۔ ڈپٹی کمشنر شہزاد احمد سائی، ایس ایس پی فیضان علی ءَ قومی پرچم چنڈینتگ۔ مراگش ءَ جتا جتائیں محکمہانی ملازمین، شہری، نودربرانی مزنیں کچے ساڑی بیتگ۔ کراچی ءَ جشن آزادی موہ ءَ جتائیں دمگاں تیرگواری ءَ چہ یک زالبولے بیران، جبکہ 72 مردم ٹپی بوتگ۔ ٹپیانی تہا 43 مردین، 10 زالبول، 14 چک ہوار انت۔ پاپوش نگر چاندنی چوک ءَ 32 سالیں زالبول تیرگواری ءَ چہ بیران بوتگ۔ خضدار ءِ دمگ زیدی ءَ یک مردمے لاش دست کپتگ، ہما کہ تیرگواری کنان ءَ کوش کنگ بیتگ۔ کشگ بوتگیں مردم ءِ پجار مظفر احمد موسیانی نام ءَ چہ بیتگ۔ فیصل آباد سرگودھا روڈ ءَ نلکا کوہالا اسٹاپ ءِ نزیک مسیت ءَ مائیک ءِ دارگ ءَ گوں 20 سالہ مؤذن عثمان ءَ کرنٹ لگتگ۔ مؤذن ءِ رکینگ ءِ جہد ءَ 40 سالیں قاری محمد غلام رسول ہم کرنٹ لگتگ۔ بلوچستان اسمبلی ءِ سبزہ زار ءَ 79می جشن آزادی مناسبت چہ پرچم کشائی مراگش برجم دارگ بیتگ۔ آئی ءِ تہا جتائیں صوبہ ءِ معزز مہماناں شرکت کتگ۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ پرچم کشائی ءَ پد گپ کنان ءَ گوشتگ، تیوگیں راج ءَ آزادی مراد بات دئیں۔ آئی ءَ گوشتگ، بلوچستان ءَ جشن آزادی ءِ مراگش عوام پاکستان چہ یکجہتی وابستگی ءِ ثبوتے۔ جشن آزادی ءِ درگت ءَ کوئٹہ ءِ پولو گراؤنڈ ءَ پروقار مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءَ سروزیر بلوچستان سرفراز بگٹی، صوبائی وزراء، سول عسکری قیادت، بازیں شہریاں بہر زرتگ۔ مراگش ءَ بازیں دمگی مہلوک ءَ ابید اسکول ءُ کالج ءِ نودربر ساڑی بیتگ انت۔ پولو گراؤنڈ ہمک نیمگ ءَ سبز بیرک گوں سمبھائینگ بیتگ۔ تربت ءَ تیوگیں ملک ءِ وڑا 79می یوم آزادی قومی جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بیگ ءَ انت۔ مرکزی پرچم کشائی مراگش ڈپٹی کمشنر آفس ءَ برجم دارگ بوتگ۔ آئی ءَ پہ جشن آزادی مارچ کنگ بیتگ۔ اے موہ ءَ کیک ہم برگ بوتگ۔ کیک ہم کاٹگ بیتگ۔ ملکی سلامتی، دیمروی، وشحالی ءِ واستہ دعا کنگ بیتگ۔ تیوگیں ملک ءِ وڑا خضدار ءَ ہم 79می یوم آزادی قومی جوش ءُ جذبگ ءَ گوں برجمیں۔ ڈپٹی کمشنر آفس ءِ سبزہ زار پرچم کشائی مراگش برجم دارگ بوتگ۔ آئی ءِ تہا ایم پی اے میر یونس عزیز زہری، کمشنر کلات ڈویژن، ڈی I جی کلات رینج ءِ نمائندہ ساڑی بیتگ انت۔ مراگش ءَ قومی پرچم ءَ سلامی دیگ بوتگ۔ جشن آزادی ءِ کیک ہم کاٹگ بیتگ۔ تیوگیں ملک ءِ وڑا مستونگ ءَ ہم 79می یوم آزادی قومی جوش ءُ جذبگ ءَ گوں برجم انت۔ مرکزی مراگش ڈسٹرکٹ کمپلیکس شاہی باغ ءَ ڈپٹی کمشنر بہرام سلیم ءِ چیر دستی ءَ برجم دارگ بوتگ۔ مراگش ءِ بندات پرچم کشائی ءَ چہ بیتگ۔ ڈپٹی کمشنر، ضلعی افسران، اے دگہ شرکا یادگار شہدا، لیویز ءُ پولیس ءِ سرا پل چاڑینتگ ءُ شہدا ءَ خراج عقیدت پیش کتگ۔ جعفر آباد ءَ یوم آزادی موہ ءَ ڈپٹی کمشنر آفس ءَ پرچم کشائی ءِ پروقار مراگش برجم دارگ بوتگ۔ ڈپٹی کمشنر خالد خان ءَ افسران ہمراہ قومی پرچم چنڈینتگ، جبکہ پولیس ءِ چاک ءُ چوبند دست ءَ سلامی پیش کتگ۔ مقررین ءَ گوشتگ، آزادی عظیم نعمتے، آئی ءِ قدر کنگ مئے ذمہ داری۔ جیکب آباد ءَ ہم 79می یوم آزادی قومی جوش ءُ جذبگ ءَ گوں برجم دارگ بوتگ۔ مرکزی مراگش ڈپٹی کمشنر آفس ءِ احاطہ ءَ برجم دارگ بیتگ۔ ڈپٹی کمشنر شہزاد احمد سائی، ایس ایس پی فیضان علی ءَ قومی پرچم چنڈینتگ۔ مراگش ءَ جتا جتائیں محکمہانی ملازمین، شہری، نودربرانی مزنیں کچے ساڑی بیتگ۔ کراچی ءَ جشن آزادی موہ ءَ جتائیں دمگاں تیرگواری ءَ چہ یک زالبولے بیران، جبکہ 72 مردم ٹپی بوتگ۔ ٹپیانی تہا 43 مردین، 10 زالبول، 14 چک ہوار انت۔ پاپوش نگر چاندنی چوک ءَ 32 سالیں زالبول تیرگواری ءَ چہ بیران بوتگ۔ خضدار ءِ دمگ زیدی ءَ یک مردمے لاش دست کپتگ، ہما کہ تیرگواری کنان ءَ کوش کنگ بیتگ۔ کشگ بوتگیں مردم ءِ پجار مظفر احمد موسیانی نام ءَ چہ بیتگ۔ فیصل آباد سرگودھا روڈ ءَ نلکا کوہالا اسٹاپ ءِ نزیک مسیت ءَ مائیک ءِ دارگ ءَ گوں 20 سالہ مؤذن عثمان ءَ کرنٹ لگتگ۔ مؤذن ءِ رکینگ ءِ جہد ءَ 40 سالیں قاری محمد غلام رسول ہم کرنٹ لگتگ۔